السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال چال ہے جی سب کے؟ انشاءاللہ امید کرتے ہیں آپ سب خیریت سے ہوں گے اور اللہ کے حفظ و امان میں ہوں گے۔ میں جی آپ کا ہوسٹ عدنان ملک، جامع مسجد مکہ مکرمہ ملتان سے۔ تو جیسے کہ ہماری قصے کا آغاز ہے ملتان سے مکے کا سفر ابو کا۔ پتہ ہے کہ ماشاءاللہ ابو کا سفر ملتان سے مکے تک کا ہے۔ تو ماشاءاللہ وہاں پہ وہ حرم میں کام کرتے تھے اور ابھی وہ خانہ کعبے کے اندر ماشاءاللہ مینٹیننس میں انہوں نے وہ حصہ لیا، جیسے ان کے بڑے انجینئر اور وہاں کے اوقاف کے جو مدیر ہیں، انہوں نے بولا۔ تو اسی امید کے ساتھ انشاءاللہ یہ سٹوری شروع کرتے ہیں۔ تو ماشاءاللہ صبح کا ٹائم ہے، نماز فجر کے بعد ہم ادھر مسجد مدرسے کی اپنی چھت کے اوپر بیٹھے ہوئے ہیں۔ تو انشاءاللہ شروع کرتے ہیں، بسم اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ او جی، جیڑھلے اساں اندر ماشاءاللہ خانہ کعبے وچ کم کریندے رہ ڳئے ہیں، نمازاں پڑھدے رہ ڳئے ہیں۔ کم جیڑھلے ختم تھی ڳیا، انہاں نے آکھیا بھئی ڳالھ ایں طرح ہے، سخاوت کل تاں جیڑھا ہے نا خانہ کعبے دی اندر چھت دے وچ تیکوں اساں گھن ویسوں، ٻاہر ٻہہ کے ݙسیندے ہوندن، ول اندر ونڄ تے اساں کم شروع کریندے ہاسے اشارے نال۔ انہاں نے آکھیا بھئی تیکوں اندر چھت دے اندر تیکوں وڑیسوں، توں اندر ونڄیں، اے ہے لکڑ دی چھت، اتے ہے ٹائلاں دی چھت، تلے ہے لکڑ دی چھت۔ ایکوں توں کھڑکیسیں تے جیڑھلے توں کونے دے اتے بھوں کے پورا چکر مار کے خانہ کعبے دی چھت دا آسیں، جو جو چیز اندر خاک مٹی جو چیز ملے تاں توں اوکوں کٹھا کریندیں کریندیں کونے تے آویں تے ایویں کھڑکیسیں، لکڑ دا آواز آویسی۔ ساکوں اے پتہ چل ویسی بھئی اے ہݨ پہنچ ڳئے، صفائی کر کے آ ڳئے۔ تیکوں اوں ویلے بندے جیڑھے ہن تاں تیکوں ٻاہر کڈھیسن۔ میں آکھیا چلو ٹھیک ہے۔ میں بسم اللہ کر کے خانہ کعبے دے اندر داخل تھیا، نفلی پڑھن، یا اللہ خیر خیریت نال میں اندر ویندا پیاں تے تیرے گھر دے اندر صفائی کریندا پیاں تے خیر خیریت نال میں ٻاہر آواں۔ میکوں سئیں بسم اللہ کر کے انہاں نے سیڑھیاں چا کے تاں اتے انہاں نے وچ وڑا ݙتا۔ وچ جیڑھلے میں وڑیا وچ، میکوں ہک انہاں نے خانہ کعبے دا گلیب دا ہک پیس ݙتا لال، جیڑھا اندر خانہ کعبے دا گلیب لڳیا ہویا ہے پہلے۔ انہاں نے ہک ٹکڑا ݙتا، انہاں آکھیا ایں کونے کول شروع تھی، صفائی کریندا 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 چوہاں کونے توں چکر مار کے تے آ کے اتوں آ کے کھڑکاویں۔ میں آکھیا چلو ٹھیک ہے۔ میں ماشاءاللہ اندر وڑ ڳیا، اندروں صفائی کریندے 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 اتنا خوف آوے میکوں، اتنا خوف آوے حد توں زیادہ۔ میری لوں لوں وال وال ایویں کھڑے تھی ڳئے۔ تے میں درود شریف ابراہیمی پڑھدا ڳیوم، صفائی کریندے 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 کریندے۔ جیڑھلے میں صفائی کر کے آخری کونے تے آیا، میں اونویں کھڑکایا لکڑ کوں، انہاں نے آکھیا بھئی پتہ لڳ ڳیا بھئی اے آ ڳئے۔ جیڑھے ویلے میں آ کے پہنچیا آخری جگہ دے اتے، میں او لکڑ تاں کھڑکائی تے انہاں کوں پتہ چل ڳیا، انہاں نے آکھیا بھئی اے پہنچ ڳئے۔ انہاں نے میکوں آرام نال ٻاہر کڈھیا تے لوک جیڑھے اندر کم کھڑے کریندے ہن، وزیر ٻیٹھے ہن، ٻئے ٻئے ٻیٹھے ہن۔ میں ایویں نکل کے آیم جیویں ہک مردہ نہیں قبر دے وچوں نکل کے آندا۔ میں پسینہ میݙا ایویں سک ڳیا، اتے ساری خاک میݙے منہ دے اتے تے کپڑیاں نال پوری، میں ایویں لتھڑ پتھڑ تھی ڳیا مٹی دے نال۔ میں آکھیا تاں میں او مٹی اوں گلیب دے وچ، خانہ کعبے دے گلیب دے وچ میں او مٹی پاتی، مٹی پا کے اوکوں ڳنڈھ ٻدھ کے تے میں اوکوں اوں ویلے لمبا میکوں چولا کائنا پاتا ہوندا، میں پینٹ شرٹ پہنا منہ دور دے وچ۔ میں اوں پینٹ دے وچ او مٹی ساری وڑا ݙتی، اوں جیب وچ ہی، اوں جیب وچ ہی۔ میکوں انہاں نے آرام نال ٻاہر کڈھیا، ٻاہر کڈھ کے انہاں نے منہ جھکے کر گھدے، کھلے نہیں سہی تے منہ ہی جھکے انہاں نے کر گھدے، بھئی اے کیویں نکل کے آیا اے بندہ؟ میں ٻاہر نکلیا، میکوں گھن کے ٻاہر جیڑھلے آئن، عوام میکوں ایویں دنیا پے ڳئی ہے، پولیس والے کتھاں، میں کتھاں، پولیس کن، میکوں ایویں گھیلی ونڄن تے کپڑے، کوئی منہ تے کپڑے مارے، کوئی کیندے اتے کپڑے مارے۔ میکوں گھلیندے ڳئے۔ اے ول بندے ٻئے آئے، اوقاف والے، او وچ رلے، کجھ ٻئے پولیس والے رلے، میکوں چھڑوا کے، چھک کے تے میکوں بیر زمزم دے اتے گھن کے چلے ڳئے۔ آب زمزم دے کھوہ دے کول۔ اتھاں جیڑھے ڳئے ہیں، اتھاں ونڄ تے میں ٻیٹھا، ناخن ہی کہیں دے لڳے، نوندراں لڳے، میکوں اڄ توݨیں نشان ہے پیا، ایں جگہ دے اتے میکوں ناخن لڳیا ہے۔ میں ڳیوم زمزم دے کھوہ دے اتے، اتھاں ونڄ تے میں منہ ہتھ دھوتا، دھانتم، دھاں دھو کے میکوں انہاں نے ہک توپ ݙتی لمبی، میکوں آکھے نے اے پا، اے گھن، اے پجامہ ہئی، اے وی پا، پا کے تے اے اپݨے کپڑے جیڑھے ہن تاں اے شاپر وچ لپیٹ۔ میکوں انہاں نے ہک شاپر ݙتا، اوندے لپیٹ کے میں آیم، آ کے میں جتھاں اذان ݙیویندی ہے نا، اوندے تلے کبری بݨی ہوئی، اوں کبری دے تلے آ کے سارے بندے آ کے اتھے ہی آ کے ٻہنے۔ خانے کعبے the gate بند تھی ڳیا، اتھاں آ کے ٻیٹھے ہیں۔ میں ول شاپر دے وچوں میں اپݨے مٹی کڈھی، مٹی کڈھ کے تے میں وزیر دے اڳوں میں رکھی۔ اوندے ناں وی شیخ صادق قزاز۔ میں آکھیا، اے خانے کعبے دی اے وچوں خاک نکلی ہے، ایہہ چیز ہے بھئی۔ اونکوں میں ݙتی، میں اونکوں آکھیا، بھئی تھوڑی جئی میکوں وی خاک ݙے چاہیدے۔ آہدے، توں کیا کریسیں؟ میں آکھیا، میکوں لوڑ ہے، میکوں ݙے چھوڑ تبرک واسطے۔ اوں نے میکوں خانے کعبے دا گلیب دا ٹکڑا وی نال ݙے ݙتا تے مٹی وی ݙے ݙتی۔ میکوں آہدے گھن۔ جیسے کہ ماشاءاللہ، ابو بتا رہے تھے کہ وہ خانہ کعبے کے اندر جب صفائی وہ کر کے ہٹے نا، تو سب لوگوں کی یہی خواہش تھی کہ ہم جو ہے نا اس کے ساتھ اپنا کپڑا لگائیں، اپنے آپ کو لگائیں، تاکہ یہ خانہ کعبے کے اندر کی مٹی جو ہے نا ہمیں بھی ہمارے کپڑوں کو لگ جائے۔ تبرک۔ تو تبرک کے طور پہ۔ تو ماشاءاللہ، یعنی کہ اتنی اچھی زندگی گزری ہے، اتنی اچھی زندگی گزری ہے کہ اللہ کا شکر ادا کرنا چاہیے کہ اللہ تعالیٰ نے یہ سعادت دی ہے کہ وہ خانہ کعبے کے اندر جا کے صفائی کریں، وہاں کے نوکری کریں، جیسے بھی چھوٹا چھوٹا کام بھی ہے، الحمدللہ، جنہوں جنہوں نے یہ سعادت حاصل کی، اللہ تعالیٰ ان کی، اگر تو وہ زندہ ہیں، اللہ ان کی لمبی زندگی کرے، اگر وہ اس دنیا سے چلے گئے ہیں تو اللہ تعالیٰ ان کے قبروں کو جنت کے باغات میں سے انشاءاللہ تعالیٰ وہاں پہ کھڑکیاں کھولے، وہاں پہ ان کو قبر کی کوئی ایسی مشکل میں اللہ تعالیٰ ان کو دور کرے۔ تو انشاءاللہ تعالیٰ جی، ہم آپ سے ایک ریکویسٹ کرتے ہیں کہ انشاءاللہ ہمارے سارے دیکھنے والے بہن بھائی جو بھی ہمیں دیکھیں گے، انشاءاللہ سب نماز قائم کیا کریں۔ نماز کی وجہ سے ہی انسان کی اصلاح ہوتی ہے۔ تو نماز ہی جو ہے نا، وہ صراط مستقیم پر چلنے کی توفیق دیتی ہے۔ تو اسی امید کے ساتھ ہمیں اجازت دی اور ساتھ غلاف کعبہ جو اندر کا غلاف تھا وہ بھی دیا۔ تو ہمیں اجازت دیں، اپنا بہت خیال رکھیے گا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔